قانون، سکول، ووٹ، ٹی وی، تھاݨہ، اسمبلی، کچہری، دولت، عورت، حکومت دا جیڑھا یہود نصاریٰ توں قانون گھدی کھڑے وے، یا اے چھوڑو۔ اگر نماز، روزہ، کلمہ، ݙاڑھی، مسیت اسلام دا حصہ رکھی کھڑو، تے دولت عورت والا قانون وی اسلام والا رکھو۔ کیا رکھو؟ اسلام والا، تاکہ پورے مسلمان تھی ونڄو، پورے مسلمان۔ اگر تساں حصہ رکھیندو نماز، روزہ، کلمہ، ݙاڑھی اسلام والا، تھاݨہ، فلم، حکومت، قانون، حکومت انگریز والا رکھیندے پیو، تے ہݨ تساں ایں کرو، یا ول مذہب والا حصہ ہی کافریں رکھو تے حکومت والا حصہ وی۔ یعنی یا پورے کافر تھیوو یا پورے، منافقت چھوڑ ݙیو۔ منافقت، ادھے کافر ادھے مسلمان، اے منافقت چھوڑ ݙیو۔ ساݙی ایہی تہاکوں دعوت ہے، اے ساݙا دعویٰ ہے۔ دعویٰ اے ہے جے تک اسلام کوں خالص تے مکمل نہ منے، او مومن نہیں بݨ سڳدا۔ اے دعوت۔ دعوت کیا ہے کہ میاں تساں کفر دے یا پورے کافر تھی ونڄو یا پورے مسلمان تھی ونڄو۔ ادھا کافر ادھا مسلمان سوہݨا نہیں لڳدا۔ اے ہے ساݙی دعوت اور دعویٰ اور دعوت۔ اگر مسلمان ہے، عورت دا قانون ہے، عورت پردے چ رہوے، چادر چار دیواری، عورت دی حفاظت گھر وچ۔ کتھاں؟ محرم تے گھر تے پردہ۔ ترے چیزاں عورت دی حفاظت ہے۔ محرم، پردہ، چار دیواری۔ کنواری ہے تے محرم، شادی شدہ تے شوہر۔ ترے نال عورت دی حفاظت۔ ہݨ ایمانداری نال یہود نصاریٰ سکول کالج دی تعلیم جیڑھی ݙتی پئے، او تعلیم تیݙے سامݨے نہ ہووے، کم از کم تعلیم والا معاشرہ تے تیݙے سامݨے پئے۔ ہݨ ݙسو بھئی اتھاں عورت کوں کتھاں رکھی کھڑن؟ گھر وچوں کڈھ تے کتھاں رکھی کھڑن؟ دفتر، بازار، ہوٹل، محرم غیر محرم دی تمیز ختم۔ گھر وی ڳئی، گھروں وی، محرم غیر محرم دی تمیز وی۔ ہݨ اگر توں مسلمان ہئیں تے اللہ سئیں جیڑھے پردے دے احکام لائن، اگر غلط لائن تے بے ایمانا توں منیا کیوں ہئی؟ اگر غلط لائن تے ول خدا کیویں بݨدے؟ اے چنڳی ڳالھ ہے، کلمہ اسلام دا پڑھوں تے جیڑھے عورت کوں پردے چادر چار دیواری دی واری آ ونڄے، ہوں ویلے آکھوں سئیں ترقی کیتے انگریز والا قانون گھنو، لہذا نہ عورت کیتے پردہ ضروری ہے، نہ محرم غیر محرم ضروری ہے، تے نہ جاہ دی فرق، نہ بندے دا فرق، نہ لباس پردہ۔ اگر عورت واسطے اے قانون انگریزیں دا رکھی ٻیٹھی، پھر کلمہ چھوڑ ݙے۔ اگر تیری دھی بھیݨ دفتر ہوٹل، تیری دھی پتر دفتر ہوٹل بازار سکول وچ ویندا پئے، او ݙتی ٻیٹھی یہود نصاریٰ کوں، پیو دا حق نہیں بݨدا نماز پڑھے، روزہ رکھے، یا عبادتیں والا حصہ چھوڑ ݙیو اسلام دا، یا ول قانون، دولت، عورت، حکومت والا حصہ وی اسلام والا رکھو۔ بے شک۔ اگر نماز، روزہ، کلمہ، قانون، تہذیب، تعلیم، قانون یہود نصاریٰ والا رکھݨے، میرا بھائی، ول نماز، روزہ، کلمہ اسلام والا چھوڑ ݙیو۔ اے منافقت چھوڑ ݙیو۔ یا ݙوہیں حصے رکھو، یا ݙوہیں چھوڑو۔ ہک حصہ اسلام دا، ہک حصہ کفر دا، ہک رکھو، ہک چھوڑو۔ اے قابل قبول نہیں، ساݙا ایہو مطالبہ ہے۔ جے رکھیسو تاں اساں منافق سݙیسوں۔ ݙیکھو تے منافق اوہی ہوندا جیڑھا ݙو رکھے۔ اونکوں منافق آہدے۔ اساں تہاکوں دعوت اے ݙیندے پیوں کہ میاں، تساں کلمہ پڑھدو، اللہ تعالیٰ کوں معبود منیندو بلا شریک۔ آپ صلی اللہ علیہ وسلم توں بعد ٻیا نبی نہیں منیندے۔ ایویں نا، اللہ تعالیٰ وحدہ لا شریک ہے، نبی خاتم النبیین ہے۔ اللہ سئیں دا شریک کوئی نہیں، نبی سئیں توں بعد نبی کہیں نہیں آوݨا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تے جݙوں اے منی کھڑو تے اللہ تعالیٰ دے بندے، جݙوں آپ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ طرفوں بہترین قانون گھن کے آئے۔ دولت ایں رکھو، ایں کماؤ، ایں خرچو، عورت ایں رکھو، نکاح ایں کرو، حکومت ایں کرو، ہیں جی، عورت کیتے روزی کیتے حلال حرام دی تمیز ݙتی۔ اتنا سود بینک فرض ہے کائنا؟ ہر بندے کوں، ہر مومن مسلمان کوں پتہ ہے سود حرام ہے یا کائنا؟ حرام۔ سکی ماں نال زنا، خدا رسول نال اعلان جنگ۔ اتنا میرا سائیں۔ ہݨ ایمانداری نال سکول نہ پڑھے تے بینک وچ لڳ سڳدے؟ نہیں۔ ہݨ حکومت، سکول دا نظام، بینک دا نظام، نبی دا نظام نہیں، انگریز دا ہے۔ نبی شریعت سود کوں حرام کیتے، انگریز نے سود کوں فرض کیتے۔ ہݨ ساݙے سکول دے وچ سود کوں پڑھایا ویندا یا حرام سمجھا ویندا؟ ول اسلام دی تعلیم کتھاں؟ تعلیم تاں آپے کفر دی ہو۔ اے انہاں تعلیم ݙتی ہے۔ اس توں بعد انہاں جمہوریت، ووٹ، الیکشن، جمہوریت دا نظام ݙتے سی۔ ایمانداری نال ݙسو، کھلی کھلی ڳالھ ہے، شریف مومن برابر ہو سڳدے، کافر مومن برابر نہیں ہو سڳدے۔ عقل مند بے عقل برابر۔ دنیا دا جتنے نظام ہے، عقل مندی نال چلدا پئے۔ بے عقل پچھوں چلدن، عقل مند اڳوں ہوندے۔ عقل مند تھوڑے تے بے عقل ڈھیر ہے۔ ہݨ ہک پاسوں حکومت کیتے، ایمانداری نال ݙسو، نبی سائیں ساکوں عہدے ݙے ڳئے۔ ہک عہدہ ہے مصلیٰ امامت صغریٰ، مولوی آلی۔ او نبی سائیں دا مصلیٰ سݙیندوں کائنا۔ ہک ہے بیعت پیری مرید، ہک ہے حکومت۔ حکومت وی نبی سائیں دا عہدہ ہے، پیری مریدی وی نبی سائیں دا عہدہ ہے، تے نماز وی، نمازیں دے امام وی آپ ہن، پیری مریدی وچ پیر وی، تے حکومت تے سلطنت دے بادشاہ وی آپ ہن۔ بادشاہ وی آپ ہن، پیر وی، تے امام وی۔ ہݨ ترائے عہدے وراثت وچ امت کوں ملین۔ ارے حکومت، پیری مریدی تے مصلیٰ نماز دا۔ اے ترائے عہدے کہیں کوں ملین؟ وراثت وچ امت کوں ملین۔ ہݨ ایمانداری نال ݙس، جیڑھے ویلے تساں نبی دے مصلے دے اتے امام مقرر کریسو، اوندے کیتے مومن ہووݨا شرط ہے کائنا؟ سنی ہووݨا شرط ہے کائنا؟ مومن سنی ہووے، مومن سنی ہووے۔ بھلا کیا ہووے؟ عقل مند ہووے، بے عقل، مرد ہووے عورت نہ ہووے، شریف ہووے کمینہ، ݙاڑھی والا ہووے ݙاڑھی منا، چور ڈاکو، زانی شرابی، قاتل اے نہ ہووے۔ ایویں نا، اینکوں کریسو۔ اے چھوٹا مصلیٰ۔ اس توں وݙی امامت کیا ہے؟ پیری مریدی آلی۔ کیڑھی؟ پیری مریدی۔ اتھاں ہی نبی سائیں دے جیڑھا خلیفہ تے امام بݨیسوں، نبی سائیں دا نائب، ساݙا امام ہوسی، نبی سائیں دا نائب ہوسی۔ ایویں حکومت، نبی سائیں دا نائب ہوسی، ساݙا بادشاہ ہوسی۔ ݙو نسبتاں تھی ویسن۔ او نبی دے وراثتی عہدیاں کوں۔ ساݙا امام، نبی سائیں دا نائب۔ پیری مریدی اچ ساݙا پیر نبی سائیں دا، بادشاہی اچ ساݙا بادشاہ نبی سائیں دا نائب۔ نبی دا نائب ہوسی، ساݙا بادشاہ ہوسی، کتھاں؟ حکومت دے اتے۔ پیری مریدی دے اتے کیا ہوسی؟ نبی سائیں دا نائب ہوسی، ساݙا پیر مرشد ہوسی۔ ایویں آ ویسی مصلیٰ نماز دا، نبی سائیں دا نائب ہوسی تے ساݙا امام ہوسی۔ تیݙا دل ایمان کیا آہدے، انہیں تریہیں عہدے ہک ٻئے توں وݙے ہن۔ مصلیٰ امام والا چھوٹا ہے، پیری اس توں وݙی ہے، بادشاہی اس توں وݙا ہے۔ کیوں؟ پیری امام والے دے پچھوں توں 5 منٹ کھڑسیں، پچھوں ہی امام دے اللہ ہو، او سلام پھریسی، 5 توں بعد ختم۔ امامت ڳئی نا؟ اوندے پچھوں کیا چھڑسیں؟ 5 منٹ کھڑا میں، بس سلام پھیری ڳیوں، تیݙی مرضی توں جݙے ونڄیں۔ ہݨ جیڑھا پیر مریدی ہے، اتھاں تیکوں ٻدھیچ ویسے۔ ہتھ اچ ہتھ ݙیسیں، ٻدھیا ویسے، لیکن اتھاں تیکوں اختیار ہے، پیر کول ونڄے نہ ونڄے، نذرانے ݙیوے نہ ݙیوے، ہوں کوں چھوڑ تے ٻئے کول ونڄے پیا، ہے تے اختیار۔ لیکن جݙوں بادشاہ دی واری آوسی، اوندے حکومت چوں نکل سڳسوں؟ اوندے ملک چوں بھڄ سڳسوں؟ اوندے کول جان مالی تے آبرو چھڑا سڳسوں؟ اوندا مقابلہ کر سڳدوں؟ کوئی نہ، اتھاں ٻدھے ویسے۔ ہݨ اسلام کیا فرمیندے؟ جتنی عہدہ چھوٹا ہووے، شرطاں چھوٹیاں، عہدہ وݙا ہووے تے شرطاں وی وݙیاں۔ ہݨ جیویں نماز دا مصلے دے، مصلے دے امامت دے نماز دے اتے جیڑھا امام ہے، اوندا درجہ چھوٹا ہے، اوندا کیتے شرطاں وی، جیڑھا پیر ہے، اوندا شان وݙی تے درجہ وی، تے شرطاں وی، تے بادشاہ۔ ہݨ مولوی دے مصلے تے کھڑاوݨا ہووے تے آکھے ݙاڑھی شرط ہے، جیڑھا بادشاہ ہے عمران خان ہے۔ چھوٹے کیتے ݙاڑھی شرط ہے، وݙے کیتے ہک ہی شرط کوئی نہیں۔ ہݨ او تے ایویں جیویں تساں آکھو سئیں جیڑھا سائیکل چلیسی، اوندے کیتے ڈرائیوری سکھݨا شرط ہے، جیڑھا جہاز چلیوے، اوندے کیتے کوئی شرط کوئی نہیں۔ کیوں؟ آکھے نامرادو سائیکل لڳ پووے، بندہ مر پووے، او مرے جہاز۔ سائیکل چلاوے تے ڈرائیوری سکھݨا شرط ہے، تے جہاز چلاوے تے ول شرط کوئی شے کائنی۔ ہݨ ایہو کجھ ہے، نماز نہیں، اوئے، پیر تیرے تے صحیح کائنا لڳدے پیا، توں تے جیڑھے نماز وچ پیر چئی پیا ویں، اوئے تیرے تے پانچا اتے آ۔ اوئے مولوی صاحب نے 5 روپے مسیت تے، او نامرادا، پنج مسیت دے کھاوے تے جماعت حرام تھی ویندی ہے، تے ملک دے ارباں روپے کھا ونڄے، ادھر تے امامت ولا ہی حرام دی تھئی۔ بہت۔ ہݨ وجہ کیا تھئی کہ اے ہن ترائے عہدے، تعلیم، بادشاہی، پیری تے مسجد، آستانہ دے بادشاہ، حکومت، ترائے عہدے ہن۔ انہیں دے اتے شرط ہے۔ ایماندار ہیجڑا، رن، کافر، منافق، شرابی، زانی، قاتل، چور، ڈاکو، ݙاڑھی منا۔ اے نبی دے مصلے تے کھڑے سوں امام۔ ایں توں اتلا درجہ پیری مریدی دا ہے۔ ہݨ جیویں درجہ ودھدے عام قوم دی اکھ لٹیندی ویندی ہے۔ مولوی کیتے شرطاں ودھدیاں ویندن، حالانکہ او تاں چھوٹا چلاوݨا سائیکل ہی۔ تے جے ریل گݙی چلاوݨی آکھے، اوندے کیتے کوئی شرط کوئی نہیں، اندھا ہووے تے ولا تے تاں ٹھیک ہے۔ تے جیڑھا اتے او جہاز چلیندا پئے، اوندے کیتے، آکھے اوندے کیتے شرط ہی کوئی نہیں، ݙاڑھی مچھاں صفا ہووے، بے نمازی ہووے، جو کجھ ہووے، بہرحال بادشاہ بݨ سڳدے۔ ہݨ ایمانداری نال اساں آہدے ٻیٹھوں بھئی نبی دے تریے مصلے ہن، تریے عہدے ہن، ایندے کیتے زانی، شرابی، قاتل، چور، ڈاکو نبی دے نہ پہلے مصلے دا اہل ہے، نہ ݙوجھے، نہ تریجھے دا۔ تریے مصلے رسول، تریے رسول دے نیابتیں دے، خلافتیں دے عہدے تے کون کھڑ سڳدے؟ مومن ہووے، سنی ہووے تے صالح ہووے۔ بے شک۔ نہ کافر ہووے، نہ بد مذہب ہووے، نہ فاسق فاجر ہووے۔ بے شک، بہت، بہت۔ مومن سنی صالح، امام مسیت دا تے مومن سنی، جے خطیب ہے تے مومن سنی، جے مدرس تے استاد ہے تے مومن سنی، صالح۔ جے پیر ہے تے مومن سنی، صالح۔ جے بادشاہ ہے تے مومن سنی۔ صالح۔ ترائے شرطاں تے پڳدن کائنا۔ شرطیں توں بغیر تے گزارا نہیں تھیندا دنیا دا۔ ہݨ انگریز ووٹ جمہوریت الیکشن ݙتے، ہوں کیا ݙتے، ہوں دھی چودوں آکھے بادشاہ چݨو، چݨیچے جیڑھا وی۔ چݨݨ والے کیتے شرط ہی کوئی نہیں، تے چݨیچݨ والے کیتے وی شرط۔ چݨݨ والا کون ہے؟ اوندے کیتے شناختی کارڈ شرط ہے۔ کیا ہے شرط؟ شناختی کارڈ۔ تے جئیں چݨیچݨے اوندے کیتے وی کیا شرط ہے؟ شناختی کارڈ۔ ایندے کیتے وی شناختی کارڈ شرط ہے، اوندے کیتے وی۔ نہ ایندے کیتے دین ایمان، نہ اوندے کیتے دین، کوئی شرط کائے نہیں۔ دین جݙوں شرط دین کوئی نہیں، ہݨ بندہ کیویں دیندار ہوسی؟ ہائے ہائے، بہت خوب، بہت۔ ہݨ ہک پاسوں چݨݨ کیتے کون کھڑے؟ مولوی۔ مولوی دا وی ہک ووٹ، کنجری دا وی ووٹ، کنجری دا ہے نا؟ ہݨ مولوی دا وی ہک ووٹ تے کنجری دا وی، ݙو کنجریاں مولوی دی۔ ہݨ ایمانداری نال ݙسو بھئی مولوی کھڑے تے مصلے دے اتے نماز پڑھاوݨ کیتے، تساں آکھو جی پچھوں ہٹو ہجڑا آ ڳئے۔ مولوی اپݨی بے عزتی سمجھسی کائنا؟ اساں اوندی بے عزتی سمجھسوں کائنا؟ نامرادو مصلی رسول دے اتے ہجڑا کیویں آ ڳئے؟ ہجڑا نہیں آ سڳدا، ہجڑا نہیں آ سڳدا۔ او نامرادا، جے ہجڑا مصلی رسول دے نہیں آ سڳدا، تے ووٹیں وچ ہجڑا دے ووٹ ݙے سڳدے؟ ہاں، اتھاں تاں برابر ہے نا۔ ہجڑے دا ووٹ، ہݨ ہک اچ چݨیچݨا، ہک اچ چݨݨ، چݨݨ والے دا درجہ چݨیچݨ والے توں وݙا ہوندے۔ اگر ہجڑا بادشاہی نہیں کر سڳدا تے بادشاہ کوں چݨ کیویں سڳدے؟ ہاں، بہت۔ ہݨ کافر نے ساکوں اے تک اندھا مت مارے، یہود نصاریٰ دے سکول والے نے، سکول والے ساݙی ماری ہے مت۔ کیویں کہ میاں ہجڑا، چور، ڈاکو، قاتل، زانی، شرابی، بدمعاش، کنجر، فلمی اداکار، فنکار، موسیقی، جیڑھے وی ہن۔ ہݨ کنجری، فلمی کنجری عورت ہے، او دا وی ہک ووٹ، مولوی دا وی ہک ووٹ۔ ݙو کنجراں مولوی دی۔ ہݨ جیڑھا مولوی ݙو کنجریں دی مار ہووے، او نبی دا وارث ہوسی؟ تے ساݙا امام بݨ سڳدے؟ نہیں بݨ سڳدے۔ ہݨ جیڑھا کنجری کولوں ووٹ ہے، ووٹیں وچ آوسے نامرادا، اتھاں کنجری دا وی ہک ووٹ ہے تے مولوی دا وی۔ او ہے کافر دا نظام، او نبی دے وارث کوں تے کنجری کوں برابر کیتا۔ برابر کر ݙتے سی۔ اساں ایں نظام کوں نہیں منݨا۔ اساں ایں نظام کوں رکھݨے کہ کنجری دا تے عالم دا جوڑ برابر دا کائنی۔ لہذا کنجر کمینہ جیڑھے نظام ووٹ الیکشن جمہوریت اچ ہے، ایندے وچ ݙو کمینے شریف دی چھٹی۔ سب توں پہلے تے ظلم تساں اے کیتا، ݙو شریف کوں تے کمینے کوں برابر کر ݙتا۔ شریف کوں کمینے کوں پہلے تے تختہ اتھاؤں دھوتا ڳیا۔ شریف کمینہ برابر تھی ڳئے، ڳالھ تے ڳئی مک، لڑݨ دی کیڑھی لوڑ ہے؟ ہݨ پاڳل کیویں کیتی کھڑن؟ آکھے جی چنڳا بندہ چݨو، ایں نہ آکھو چنڳا بندہ چݨو، ایں آکھو چنڳے بندے چݨݨ۔ چنڳے بندے چݨݨ۔ جݙوں چنڳے چݨسن، چنڳا آپ ہی اتے آوسی نا۔ چنڳے چݨسو، چنڳا آپ ہی آوسی۔ جݙوں لنڳے چݨسن تے لنڳا آپ ہی آوسی۔ ہݨ نتیجہ کیا نکلیا کہ چنڳا جیڑھا ہے او، ہݨ آپ سݨو، ݙیکھو، عقل مند ٻیٹھے، سیاݨا مومن جیڑھا عقل مند ہوندا ہے، ایمانداری نال ݙسو، پوری دنیا دے اتے ہݨ کافر ڈھیر ہن یا مسلمان ڈھیر ہن؟ ایݙے ݙیکھو سائیں، کافر ڈھیر ہن یا مسلمان؟ کافر ڈھیر ہن نا، مسلمان تھوڑے ہن۔ جݙوں ہݨ آکھسو ووٹ کرویسو بھئی بابا ڈھیر تھوڑے ݙیکھسو، ہݨ کافر ڈھیر ہن، مسلمان گھٹ ہن، آپ تے منی ٻیٹھوں۔ بھلے جیڑھا کافر ووٹیں نال کافر اتے آوسن یا مسلمان اتے آوسن؟ ووٹیں نال حکومت دا منی ٻیٹھی بھئی ڈھیر تے تھوڑے۔ ہݨ کافر ڈھیر ہن، مسلمان اے منی ٻیٹھوں۔ ہݨ جݙوں ڈھیر تھوڑے نال حکومت کوں منیسوں تے کافر ہن ڈھیر تے مسلمان تھوڑے۔ ہݨ کافر حکومت کریسن، مسلمان تلے رہسن، جیڑھا کافر حاکم بݨیسی، مسلمان دی کوئی شے بچیسی؟ ہݨ مسلمانیں چ آ ونڄو، اچھا، کمینے ڈھیر ہن یا شریف؟ او چنڳے لوک ڈھیر ہن یا برے؟ او برے ڈھیر ہن نا۔ ہݨ جیڑھے اچھے برے دے ووٹ کرویسو، او تے تساں آپ پہلے منی ٻیٹھو میاں، برے ڈھیر ہن تے چنڳے۔ تے جیڑھے ووٹیں نال حکومت کرے ٻیٹھو، ہݨ برے اتے ہوسن، نیک تلے رہسن۔ جیڑھے برے حاکم بݨدے، نیکیں دی کوئی شے بچسی تلے؟ ہݨ انہاں ووٹیں نال کیتے، انہاں ووٹیں نال تہاکوں حکومت نہیں ݙتی، انہاں ووٹیں نال اپݨی حکومت تہاݙے کولوں منوائی ہے نہیں۔ کیتی ݙنڈے نال ہے، منوائی ووٹیں نال ہے۔ بے شک۔ کیتی کیہدے نال ہے نے؟ ݙنڈے نال۔ تے منوائی کیہدے نال ہے نے؟ ووٹیں نال ہے نے۔ کریندے حکومت ݙنڈے نال تھیندی ہے، ووٹیں نال نہیں تھیندی۔ ہݨ عمران خان جو جیل وچ ڳیا پئے، پرچی نال ڳئے یا پرچے نال ڳئے؟ پرچے نال، پرچے نال۔ تے پرچی کیݙے ڳئی؟ ہاں، ہاں۔ پرچی نال او اسمبلی اچ آ، وزیر اعظم حاکم بݨیا ٻیٹھا۔ ایویں پرچی دے پرچے دا مقابلہ تھئے، پرچے نال جیل اچ ڳیا پئے۔ ہݨ پرچی وݙی ہے کہ پرچہ؟ پرچہ وݙا ہے۔ تے ولا جنج پرائی تے احمق نچے۔ جݙوں پتہ ہے بھئی ݙنڈکے نال حکومت ہوندی ہے، ووٹ نال نہیں ہوندی۔ اسلام نے ہݨ آخری ڳالھ پیا کہندا، ݙیکھ گھنو تہاکوں دھوکے ݙیوݨ، مومن جیڑھا نا دھوکا کھاندے نہ ݙیندے۔ ہݨ ساکوں انہاں کیویں یہود نے سکول والیں کوں رلائے، سکول والیں اڳوں تہاکوں میکوں مارے۔ ایویں نا؟ سکول والیں کوں یہود نصاریٰ مارے اپݨے ݙنڈا پیسہ پروپیگنڈے دی وجہ توں۔ ساکوں کیویں مارے نے؟ کلمہ، نماز، ݙاڑھی، مسیت رکھ کے۔ اساں دھوکا کھا ڳئے۔ ہݨ ایماندار نے جݙوں اساں ووٹ ݙیوݨ ویندوں، تے ووٹ ݙیوݨ جݙوں ویندوں، تے جݙوں او ووٹ ساݙے کولوں گھندن، تے ہر ووٹر کوں اتھاں ہک نشان لیندن انگوٹھے تے۔ لیندے رہندن؟ کیوں لیندن؟ ولا نہ ول آوے، ایندا مطلب ہے بندہ بے ایمان ہے۔ اے مطلب نکلیا نا۔ ہݨ ایندا مطلب ہے ووٹ گھنݨ والے کوں ووٹ ݙیوݨ والے تے اعتبار ہے۔ بھئی اے بندہ بے ایمان ہے، ٹھپا لا چھوڑو، متاں ولا ول آوے۔ یا تھی ڳیا نا۔ ہݨ ایندا مطلب ہے بھئی سکول والے آکھ ݙتے بھئی عوام بے ایمان ہے۔ عوام کیا ہے؟ ہݨ ووٹر ہن بے ایمان، ہݨ سکول والے نے پچھو، نامرادو، جے عوام ہے بے ایمان تے ووٹ کیوں گھندو، جے ایماندار ہے تے ٹھپا کیوں لیندو؟ بے شک۔ او تہاکوں بے ایمان بݨیندن۔ تساں ہنہیں کوں آہدو، او تہاکوں آہدن۔ اساں چشتی نہ ووٹ ݙیندے سے، نہ گھندے سے، نہ بے ایمان بݨدے سے، نہ بے ایمان بݨیندے سے۔ ہائے ہائے، بے شک، بے شک، بے شک۔ بہت خوب، بہت۔ بہت۔ بے شک، واہ میرا۔ ایݙوں ساکوں چائی ڳئے، مکھݨ لئی ڳئے، لئی ڳئے، لئی ڳئے، لئی ڳئے، سئیں تیݙی اپݨی حکومت ہے۔ اپݨی حکومت ہے، ساݙی مرضی دی۔ ساݙی مرضی نال ہی ٻیٹھی ہے۔ روندے کیوں ہے؟ جے مرضی نال ہے تے دھاڑ پٹو کہیں۔ فلانی شے چڑھ ڳئی، فلانی چڑھ ڳئی، لوݨ چڑھ ڳیا، مرچ چڑھ ڳیا، لوݨ چڑھ ڳیا، مہنگائی تھی ڳئی، فلانا بے ایمان۔ موت پووے، جے آپ چݨے وے تے روندے کیوں وے؟ جے تہاݙی چݨائی نال تے ولا ووٹ کیوں ݙیندے ہو؟ یعنی پاڳل بݨاوݨ والے توں صدقے تے پاڳل بݨݨ والے توں وی صدقے۔ ݙوہیں پاسوں کم چلدا پئے، ݙوہیں پاسوں کم چلدا پئے۔ ہݨ وجہ کیا ہے کہ یہود نصاریٰ ہن کافر۔ کافر کیویں تھئن؟ انہاں دولت، عورت، حکومت، ہر کجھ اپݨی مرضی نال کیتے۔ انہاں انسان کوں جانوراں توں وی بدتر بݨا ݙتا۔ بندہ بندے، ایمانداری نال، اتھے قانون ہے، بندہ بندے نال شادی کرے، رن رن نال کرے، اچھا جی، محرم محرم نال کرے، ماء پیو دھی نال کرے، دھی بھیݨ بھرا نال، جو محرم رشتے، تے انسان جانور نال کرے۔ ترائے قسم دیاں برائیاں او آہدن کریسو تے ترقی تھیسی نہ ݙیکھو۔ ہیں ڳالھوں امریکہ کیا کیتے؟ امریکہ ٻہوں وݙا جی، ساݙے صدر تے وزیر اعظم بݨدے نا، اُݙوں ویندن پاس تھی آندن نا۔ ساݙے وݙیرے اتھوں پاس تھی آندن۔ جیڑھے وݙیرے کوں پاس کریندن، او کہ جیڑھے بھیݨ چود ہن۔ امریکہ نے ہک لڑکی، عورت بھیجی ہے جنگل اچ۔ کتھاں؟ جنگل اچ، افریقہ دے جنگل اچ۔ توبہ میرا رب، میری توبہ تیرے در پاک دے۔ او عورت کوں بھیجے سے، او عورت ڳئی ہے۔ تعلیم یافتہ، تہذیب یافتہ، پورے قوم دی نمائندہ تے نمونہ۔ او ونڄ کے تے اتھاں باندر نال اوں جیویں جفتی کریندن، ݙویں مہینے لڳدن، ایویں ونڄ کے باندر نال صحبت کریندی رہ ڳئی۔ صحبت کرݨ توں بعد اوں کول ولا ٻچہ ڄمے۔ کیا؟ ٻچہ تھئے۔ ہݨ او ادھا باندر ہا، ادھا بندہ، انسان ہا۔ ولا امریکہ، برطانیہ، جیویں تیݙے میری دھی پتر ڳیا، پیریں فقیریں مولویں دے وݙے انہیں کوں ڈگریاں ݙیندے نا، وݙا بݨا ݙے۔ ولا انہیں ڈگری ݙتی اوں عورت کوں۔ اوں آکھے جیڑھا تیں ٻال ڄݨ ݙتے نا، اے زندگی اچ اینجھا نمونہ کہیں نہیں ݙتا۔ اوں ولا باندر دی ماء کوں انعام ݙتے نے۔ انہاں آکھیا تیں ٻہوں وݙا کم کر ݙتے۔ اے واقعی انسان تے باندر اچ کوئی فرق کوئی نہیں۔ دنیا دے وݙے وݙے کافر ہن، ابو جہل، نمرود، فرعون، وݙے وݙے کافر، لیکن کہیں کافر نے اپݨی دھی بھیݨ باندراں کولوں نہیں چدوائی۔ تے اے جیڑھے کافر ہن، او دھی بھیݨ کوں۔ جیڑھے امریکہ کولوں تیݙے وݙے صدر، وزیر اعظم، کرنل، جنرل، تیݙے حکومتی وݙیرے بݨدے اندن، جنہاں کوں تیݙے مولوی پیریں دیاں دعائیں نال ہن، مولویاں دے فتوے۔ او جیڑھے ہن اتھاں او کیا پئے کریندن؟ مرد مرد نال، عورت عورت نال۔ پچھو کیا ہے؟ قانون ہے۔ ننگواں دا قانون۔ اتھاں سلواراں قمیص لاہ تے نا جلوس کڈھے نے، انہاں آکھیا ساکوں حق ݙیو۔ سلوار ہی لاہ سٹے نے، قمیص ہی لاہ سٹے نے، ننگوں کے حقوق ہن، ننگے دے حقوق ہن اتھاں۔ کوئی بندہ ننگا ویندا پئے چھوہر چھوہر تے تیݙا حق نہیں بݨدا توں اوکوں ٻولیں، کیوں؟ اوندا اپݨا حق ہے، بھاویں جو کجھ کرے۔ جو کجھ او کر چکن تے تیݙے نال کرݨا چاہندن، اساں صرف تیکوں ہوں شے توں بچاوݨا چاہندوں۔ ناں دے میݙا بابا سیاݨا بندہ ٻیٹھی، جݙوں فصل کوں کوئی سنڈھی لڳدی ہے نا، ہک ٻوٹے کوں لڳلے اڳلے خوف اچ ݙر ویندن کہ میݙے قلعے چ آ ڳئی ہے۔ اڳلے دے قلعے چ ہووے حفاظت اے پیا کریندے۔ ہک ٻوٹے کوں لڳے تے سارے ٻوٹے کوں کیوں کریندی؟ غیر دے قلعے کوں فصل لڳی کھڑی ہے سنڈھی تے توں اپݨے قلعے کوں کیوں پیا بچیندی؟ کملیو جے ہک سنڈھی ٻوٹے کوں لڳے تے ساریں کوں سپرے کراوݨی پوندی ہے بچݨ کیتے۔ تے غیر دے قلعے وچ آوے تے اپݨے قلعے کوں کریندا پئی۔ تے ہیں ڳالھ ݙسیندے ٻیٹھے ہیں، اس فصلیں دی سنڈھی ٻئی نسلیں دی سنڈھی ہئی۔ او سکول، کالج، یونیورسٹی نے دی تعلیم، انہیں دی تہذیب دی نقل ہئی۔ او غیر دے قلعے چ آئی کھڑی، توں اپݨا بچا۔ جے نی وی ݙیہدا تے کم از کم تیݙے ٻوٹے کوں تے لڳی کھڑی تے سارے ٻوٹے سنبھلیج ویسن۔ ایں ڳالھ دوست اوہے جیں تیݙی مال جان دے، تیݙی دھی بھیݨ دے، تیݙے ایمان دے بچاؤ سوچے۔ ایہو وجہ۔ مال ہی ویندے پیا، جان ہی ویندے پیا۔ لیکن عزت دھی بھیݨ دی اینجھی شے، ونڄے پئی ولا نہیں ولدی۔ ونڄے پئی ولا نہ نمازیں نال ولدی، نہ روزیں نال ولدی، نہ کفارے نال ولدی، نہ دولت نال۔ لکھ حج کر، 100 عمرہ کر، عزت ڳئی ہوئی ولدی نہیں۔ رب رحمان بچاوے۔ ہیں ڳالھوں جیں تھی سڳدی ہیں کوں بچاوݨ دی کوشش کرے۔ بس بچی رہی تے بچی رہی، نہ رہی تے ول نہ آئی۔ بچیندے کیوں پئے ہن؟ ایمانداری نال ݙسو بھئی اساں ایسے ڄاݨ پڑھ ہے۔ نال ہووے، عورت نال ہووے، تریمت نال ہووے، پتہ نہیں سے پچھدے۔ سلام نہیں سے کریندے۔ کریندے سے؟ کیوں یار، دھیریں ٻال نال چئی ودے۔ اتھاں دے سلام ممنوع ہے، حالانکہ سنت ہے۔ ٻال نال ہوون، سلام نہیں سے کریندے۔ پتہ نہیں سے پچھدے۔ کیا ڳالھ ہے؟ ڳالھ کجھ ہے، ایہا بچا۔ عورت نال ہے تے غیر سلام نہیں کریندا۔ عورت نال ہے تے اݨ ڄاݨ پتہ نہیں پچھدا۔ اتنی تے بچت ہے، ایہا جیڑھی بچت ہے، اینکوں ودھا۔ گھٹا نہ، اینکوں ودھا۔ اے جیڑھی یہود نصاریٰ تیرے سکول بورڈ تعلیم ݙیندے پئن، اے تے ݙیکھݨ عورت کتھاں نکلے، دفتر، ہوٹل، بس، سکول، کافر، ہندو، سکھ، یہودی، مجوسی نال نچدی، دھندی، لڑدی، کجھ جو کجھ کریندی کھڑی ہے۔ کہیں پچھے؟ سکول اچ نہ سٹ ولا پچھا۔ اݨ پڑھ چھوہر دروازے توں نکلے تاں پچھ، کݙے ویندی پئی؟ کیوں ٻاہر کھڑی ہے؟ پچھدے سے کائنا؟ ایندے کولوں سوال جواب کریسے؟ کیوں نکلی کھڑی ٻاہر؟ حد ہے۔ کیوں ایجھے ویلے کوں ویندی پئی؟ ویلا ہے۔ ویلے دا۔ لیکن ابا سکول ویندی پئی، بھاویں جیڑھے ویلے ونڄے توں پچھ نہیں سڳدی۔ کیوں؟ ڈیڈی خاموش، میں تو پرچہ دینے جا رہی ہوں۔ ڈیڈی پچھ نہیں سڳدا۔ جݙوں گھروں ڳئی باقی جائے نہ ونڄے۔ ہیں ڳالھوں ہݨ وجہ کیا ہے کہ اے قوم کثرت یہودیت نال، کثرت نال رلے کھڑے۔ ہیں ڳالھوں آہدن جیڑھا کثرت دی مخالفت کرے، تساں اوندی مخالفت کرو۔ باقی اساں سکول وہ ٹی وی والے یہود سکول والے دھی بھیݨ کوں انگریز دے ہتھ ݙتے نے نا۔ ساری دنیا دے کافر کٹھے تھی ونڄن، ہک پاسوں دولت چا رکھن تے ہک پاسوں اسلحہ۔ کہیں ڄٹ مسلمان کوں آکھن، وے اساں تیری دھی بھیݨ دی عزت لٹیسوں۔ مر پوسی، آکھسی میں مر سڳداں پر عزت۔ ہݨ دولت وی کوئی نہیں، اسلحہ وی کوئی نہیں۔ 3000 چلیندن ماسٹر کوں۔ او آہندے ساݙی دھی بھیݨ کوں، آؤ تعلیم حاصل کرو، چائنا ہی جانا پڑے۔ او میں کہ کار کوئی مسیت نہیں ونڄݨے دا، چائنا تک کیوں تے نہ۔ دھی بھیݨ چائنا پئی ویندی ہے، مسیت اچ ونڄݨا حرام ہے کائنا؟ وے عورت مسیت اچ ونڄ سڳدی ہے؟ کائے نہیں ونڄ سڳدی۔ بہترین جا ہے کائنا؟ نماز بہترین عبادت ہے کائنا؟ جماعت واجب ہے کائنا؟ بہترین کم، چنڳے لوگ، بہترین جا مسیت، نمازی ہن نا؟ چنڳے لوگ، چنڳی جگہ، چنڳا کم۔ عورت انہیں ترائے چنڳائیں وچ نہیں۔ تے بس، ہوٹل، سکول، دفتر، فلم، سینما، نہ جا چنڳی، نہ بندہ چنڳا، نہ کم چنڳے۔ اتھاں ترقی ہے۔ اتھاں نہ بھڄیسو تے ولا تیں، توں ولا اݨ پڑھ ہیں، جاہل ہیں، پینڈو ہیں، بے وقوف ہیں، بے شعور ہیں، اولاد دا دشمن ہیں، رن کوں ڈھکی ٻیٹھی۔ او تے ولا توں کار اچ آویسیں نا۔ الٹی گنگا واہندی پئی ہے۔ لیکن ہݨ صاف ظاہر ہے میݙا سائیں، وستی وچ سارے کوں بھا لڳ ونڄے تاں کݙی توں دے نہ آکھسیں یار سارے سڑدے پن، میں ہی کھڑا رہواں۔ بچسو کائنا؟ او کوئی سڑے نہ سڑے، آپ تے بچسوں۔ ایہو اصول ہے نا۔ اے تے نہیں بھئی ٻئے سڑدے پن تے میں کھڑا رہواں۔ بھا لڳدی ہر کوئی بھڄا ویندا ہوندا۔ ایویں ہے۔ کیوں بھا لڳ ڳئی ہے پوری دنیا کوں۔ اپݨے آپ کوں بچاؤ۔ نہ دین بچے، نہ ایمان، نہ عقل، نہ غیرت، نہ ادب، نہ انسانیت، نہ شعور۔ اللہ رسول دے ناں گٹریں وچ، نالیں وچ، سڑکیں وچ پئے۔ دھی بھیݨ دفتر، ہوٹل، بازار، سکول دے ودی نچدی ہے۔ مسلمان دی جان مال، عزت آبرو، ایویں امریکہ برطانیہ آندن، بم مریندے پن، کوئی فلسطین وچ مردا پئے، کوئی کتھاں، کوئی کتھاں۔ عزتاں مال اتھ لٹیندے پن، توں میں اتھاں بوتل حقہ پی تے ڈاپی ٻیٹھے۔ شکر ٻیٹھے پڑھدوں سکون دا نندر۔ اوئے موت پوی جے توں مسلمان ہاویں، مسلمان تے مردا پئے، توں کیوں ستا پئیں؟ بے شک۔ تیݙے اندر اگر اسلام ہے تے مسلمان دا اتھاں لٹیندا مردا پئے تے توں ستا پئیں۔ اے کیڑھی مسلمانی؟ بے غیرتی دا عروج ہے۔ بے غیرتی جاری۔ ہݨ کافر ساکوں آپس وچ لڑائی کھڑے، بابا ووٹ لڑو، آپس وچ لڑو، سارے نال کٹھے تھیوو۔ او آہدے توں بے ایمان، او آہدے توں بے ایمان، او آہدے توں بے ایمان۔ اساں چشتیہ توں سارے بے ایمان۔ ساݙا کیا گناہ ہے نا؟ نواز شریف آہدے او بے ایمان، او آہدے او بے ایمان، او آہدے او بے ایمان، اساں تساں تریہے سچے وے۔ اچھا، او آپس وچ ہک ٻئے کوں بے ایمان سݙن، ولا آہدے جمہوریت دے، چشتی آکھے بابا سارے بے ایمان، یا چشتی جمہوریت دے خلاف ہے۔ آپس وچ ہک ٻئے کوں، ہݨ ݙیکھ، ایں قوم دا کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اساں آپس وچ آہدے کھڑے نا۔ او آہدے توں سچا میں کوڑ ہاں، او آہدے توں سچا میں کوڑ۔ ہݨ ݙوہیں کوڑے تھی ڳئے تے ݙوہیں سچے تھی ڳئے۔ اساں چشتی کیا آہدوں، یا ݙوہیں سچے وے یا ݙوہیں کوڑے وے۔ تے ݙوہیں کوڑے وے نا، سچے تے نہیں وے تھی، سچ کوڑ تے نہیں رل سڳدا۔ ساݙا ایہو گناہ ہے۔ ہݨ واپڈا اچ ویندا پئے سکول آلا، سکول نہ پڑھے واپڈا اچ ویسی، سکول نہ پڑھے تھاݨے اچ ویسی۔ ہݨ جیڑھا تھاݨے اچ ویندے او لٹیندا ہے، لٹیندا نہیں۔ جیڑھا واپڈا اچ ویندے او لٹیندے، لٹیندا۔ ہݨ ہر محکمے اچ لٹیندے وی پئے، لٹیندے وی۔ او آلا اینکوں لٹیندا پئے، اے آلا اونکوں لٹیندا پئے۔ واپڈا آلا تھاݨیدار کوں لٹیندا پئے، تھاݨیدار آلا اونکوں لٹیندا پئے۔ ہک ٻئے کوں لٹیندے پئے نا محکمے۔ ہݨ جتھوں قوم لٹیندی ہے، آہدے نے محکمہ ٹھیک آندا پئے نا۔ تے جتھوں لٹیندی ہے، آہدے قوم وݙا محکمہ وݙا بے ایمان ہے۔ محکمہ۔ میں نامرادو، ہݨ لٹیندے تے پئے وے، لٹیندے وی پئے وے۔ ہݨ اساں چشتی ایہو کجھ آہدوں، اے آہدے او بے ایمان ہے، او آہدے اے، اساں آہدوں ݙوہیں بے ایمان ہے۔ لٹݨ آلا وی بھائی، ایݙوں لٹݨ آلا، اوݙوں لٹیچݨ آلا۔ او اینکوں لٹیندا پئے، او اینکوں لٹیندا پئے۔ لٹݨ لٹیچݨ آلے ݙوہیں سکول وچوں ہن نا۔ ان پڑھ تے نہیں نا، مولوی ہے۔ سکول آلے تے ݙوہیں بے ایمان ہے۔ ہݨ اے ابا سکول آلے، یہود نصاریٰ، جیویں گٹر اچ ہر پلیتی ہوندی ہے، ایویں کافر اچ ہر برائی ہے۔ اور کافر دی ہر برائی اسلام بݨ کے تیݙے میݙے کول آندی پئی۔ تھاݨہ، اسمبلی، کچہری، بینک، سینما، ویڈیو، ٹی وی، کنجر، نچ ٹپ، آئی لو you, او سارا کجھ جیڑھا یہود نصاریٰ دا کفر ہے، او جݙوں تیݙے کول آندے، او اسلام بݨ ویندے۔ ہݨ ہک بندہ شراب پیندے، بسم اللہ نہیں پڑھدا، ٻیا شراب پیندے، بسم اللہ پڑھدے، وݙا کافر ہے۔ کائے نا؟ اوݙوں بسم اللہ تے شراب دا جوڑ بݨدے۔ ہݨ شراب نظام یہودی دا لئی بسم اللہ کھڑن سکول آلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وے تھاݨہ قانون نظام کفر دا ہے۔ بسم اللہ کہہ ݙتی ہے۔ توں تاں ولا کافر توں وݙا کافر ہے۔ او کلی شراب پیندے نے، بسم اللہ نال پیندا کھڑے۔ پچھو کیا کہندے، وݙا نیک شرابی ہے۔ بسم اللہ جو شامل ہے۔ بسم اللہ جو رکھی کھڑے۔ ولا قوم دی جان، مال، عزت، آبرو لٹی ویندے، 24 گھنٹے مالی جرمانے، رشوتاں، فیساں، ٹیکس نال کوئی کیتی ویندے حد۔ او ایمانداری نال ݙس تیکوں میں برائی دی آخری انتہا پیا ݙسیناں سکول آلیں دی۔ کوئی شے نہیں بچی سی۔ کوئی شے نہیں بچی۔ ایمانداری نال ݙس۔ سڑک دے اتے ݙکھیندے فقیر ٻیٹھے ہوندن کائنا؟ ٻیٹھے۔ لولھے لنگڑے بیمار ݙکھے۔ وݙے توں وݙا برا بندہ وی صدقہ ݙتی ویندے۔ جی ہاں۔ چور ہے، ڈاکو ہے، مجرم ہے، جے جیڑھا وی ہے، 10، 15 کڈھ کے ݙتی ویندے، کیوں یار، اے حقدار ہے۔ جی ہاں۔ ایویں؟ صحیح۔ او شودا لولھا، لنگڑا، بیمار، ݙکھا، بیوہ، یتیم، معاشرے دے کمزور لوگ۔ جی ہاں۔ بیوہ، یتیم، ݙکھے، بکھے، بیمار۔ او جنہیں کوں چور، ڈاکو، بدمعاش وی اللہ سئیں دے ناں دے ݙتی ویندن، یار، اے ڳئے۔ صحیح ہے۔ معاشرے دے ظالم بندے کوں وی رحم آ کے ݙیندے۔ جی ہاں۔ او جیڑھے شودی معاشرے دے کم ترین کمزور لوگ ہن، او کیا کریندن؟ اساں انہیں کوں معاشرے وچ، معاشرہ ݙیندا پئے، ان پڑھ، برا ݙیندا پئے۔ لیکن او کمزور تے کمزور لوگ جیڑھے ہن، او چا دے پیسہ کٹھا کر دے، جݙوں بازار اچ ویسن، کوئی شے گھنݨی ہے نا۔ جی۔ لیکن جیڑھی شے وی گھنن، اوندے حکومت حصہ گھنسی کائنا؟ ٹیکس۔ ٹیکس گھنسی نا۔ مرچ چوں گھن گھنسی، لوݨ چوں، صابݨ چوں، دوا چوں، علاج چوں، جتی چوں۔ انہاں حکومت نے ہر حصہ گھن گھنݨے۔ ہݨ سوچ سمجھ رکھ، اس توں وݙی برائی دا کوئی تصور نہیں۔ سکول توں وݙا ظالم کوئی نہیں، کفر وݙا کہیں نہیں۔ کافر ایں ڳالھوں وݙے جو رسول اعظم آخری نبی ہے، اوندے قانون کوں چھوڑ تے انگریز دے قانون کوں اتے رکھی کھڑن، اس توں وݙا کافر کوئی نہیں۔ اور اے ظالم دی حد ہے، اس توں وݙی کوئی شے کوئی نہیں۔ کہ یتیم تے بیوہ عورت کوں ݙیوݨا، یتیم ٻچے تے بیوہ عورت کوں ݙیوݨا زمانہ جاہلیت وچ سب توں وݙی نیکی ہے۔ تے او یتیم تے بیوہ پیسے گھن کے ویندن، او بازار اچ ویندن، اپݨے جیوݨ کھاوݨ کیتے، سامان گھنݨ کیتے، حکومت انہاں کولوں وی حصہ۔ او جیڑھی حکومت یتیمیں تے بیوہ کولوں، بیماریں تے معذوریں کولوں کھس گھنے، بھئی حکومت کوں کیا آکھسے؟ ہائے ہائے، بہت خوب، بہت خوب۔ ساݙے کول تے لفظ مک ڳئے۔ بے شک۔ ایں ڳالھ او تھاݨے دار آہدے، ترائے ڳئے اوندے کولوں چور۔ ترائے؟ اوں ہک چور کوں آکھیا، اٹھی کھڑا، میری تعریف کر، میں کون ہاں؟ اوں آکھیا، تھاݨے دار صاحب نیک شریف لوک، خاندانی، وݙے اچھے لوک ہیں۔ اوں آکھیا، اینکوں کٹ ݙیو۔ پولیس کوں آکھیا، کٹ ݙیو۔ او کٹیج ڳیا۔ ݙوجھا ٻیٹھے، ہݨ سوچ کوں پئے ڳیا بھئی تعریف والا تے کھلا کھاندا پئے تے میں کیا آکھاں؟ اوں آکھیا، تھاݨے دار صاحب، تساں وݙے دلے، بے غیرت، ظالم، چور، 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 بھین چود، نانی چود، چڑھدا ڳیا۔ اوں آکھیا بھئی جتنی وݙے مندے کڈھیساں، اتنی وݙی چھٹی ملسی۔ بھئی پہلے تعریف والا تے کھلے کھادی کھڑے۔ اوں آکھیا، اینکوں وی کٹ ݙیو۔ مندے کڈھݨ والا کٹیا ڳیا، تعریف کرݨ والا۔ ہݨ تریجھا چور سر پکڑ تے ٻہہ ڳیا، ونڄ جو واری میݙی ہے تے میں کیا کراں؟ تے مندے والا ہی کٹیا پئے، تعریف والا ہی کٹیا۔ اوں آکھیا، تھاݨے دار صاحب، نہ تساں شریف، نہ تساں بدمعاش، تساں کوئی ٻی بھیݨ چود نسل ہو، میری سمجھ اچ نہیں آندے۔ میری۔ اوں آکھیا پولیس والے کوں، بھوسڑی دے کوئی انعام ݙیو۔ کیوں؟ اوں آکھیا میکوں پچھاݨیا اصل ہی۔ میݙا سوہݨا، یہود نصاریٰ دا کفر، اتھے انسان دی عقل رک تے حیران تھی کھڑدی۔ پھر انہاں کافراں کوں بہترین انسان، ترقی، تعلیم، تہذیب یافتہ آکھݨا، اے سکول والے دا کم ہے۔ ول سکول والے کوں بہترین مسلمان آکھݨا مولویں دا کم ہے۔ ہاں۔ پہلے دفعہ او، ݙوجھی دفعہ انہیں دے، تریجھی دفعہ ملاں دے لڳدی ہے۔ ملاں سکول والے کوں بہترین مسلمان منویندے، سکول والا یہود نصاریٰ کوں بہترین انسان منویندے۔ یہود نصاریٰ توں سکولی بد، سکولی توں سکولی ملاں بد۔ ایویں نا؟ ہݨ میں تیکوں آخری ڳالھ سݨاں، جیڑھا کافر ہوندے نا، او من ویندے آپ کوں، یار میں غلطی کیتے، ظلم اعتراف ہے۔ کافر یہود نصاریٰ اپݨیاں کتاباں لکھی پن تاریخ دے اتے، اپݨی تعلیم، تہذیب، قانون دے اتے کجھ نہ کجھ انہاں چوں اکثر لکھی پن بھئی اساں تباہ تھی ڳیوں، برباد تھی ڳیوں، ذلیل تھی ڳیوں، رسوا تھی ڳیوں، اساں دھی بھیݨ کوں گھروں کڈھ ݙتے سے، دفتریں اچ پچا ݙتے سے، نہ گھر دی رہی ہے، نہ ٻاہر دی رہی ہے، نہ ٻاہر رہی ہے، نہ گھر رہی ہے، نہ خاندان، ٻچے اجڑ ڳئے سے، تباہ تھی ڳئے سے، برباد تھی ڳئے سے۔ کافریں دے اعترافی بیانات، اقراری بیانات، اکھیں نال پڑھے، کنیں نال سݨے سے، زبانیں نال، اکھیں نال ݙٹھے سے، کنیں نال، زبانیں نال پڑھے سے۔ لیکن اللہ دی قسم ہے، کافر یہود نصاریٰ کتاباں لکھی کھڑے بھئی ہماری مغرب یورپ ترقی، تعلیم، تہذیب ساݙی ترقی تباہی ہے، تعلیم ساݙی جہالت ہے، تہذیب ساݙی وحشت ہے، اساں جہالت، وحشت تے تباہی ترے چیزاں ساݙے کول ہن، صرف اتے رنگ دی پوڑی ہے، تلے کوئی شے کوئی نہیں۔ او منی کھڑے، لیکن سکول والا آہدے نہیں، اوندی تعلیم، تہذیب، قانون قرآن وچوں کڈھی کھڑے۔ اے کیا کڈھی کھڑے؟ او کافر آہدا پئے، ہݨ کتا کرے الٹی، تے بندہ الٹی چوں کتا جو ہݨ انگور شنگور کڈھ سڳے تے بندہ انگور چٹݨ پئے ونڄے، آکھے نامرادو انگور دا ذکر تے قرآن اچ ہے۔ بھئی کتے کیتی ہے کھادے دی ہر شے، اوں چا کیتی ہے الٹی۔ الٹی وچ کچی شکی پکی شے آندی آندی ہے نا۔ پکی شے دی الٹی نہیں آندی، کچی دی آندی ہے۔ او کچی شے چوں آلو کڈھ گھدے تے اڳوں کھڑا سکول والے، انہاں آکھیا انگور، اس آکھیا قرآن میں ذکر ہے، کھایا۔ پکوڑا، اس آکھیا بھوسڑی دا، اے تے قرآن ذکر ہے ایندا، کلوا وتمتعوا، کھاؤ۔ ذکر ہے جو جیڑھی کتے الٹی کیتی ہے، او اڳلا کھا ڳئے، کیوں آ ڳئے؟ ہر چیز ہی خدا دی پیدا کیتی ہوئی ہے۔ ماحول دا تیکوں ݙساں واقعہ، آخری لاہور دا واقعہ ہی۔ ڄٹ ساݙے اتھوں ان پڑھ ڄٹ ویندن، اتھاں ونڄ کے تاں چوکیداری کریندن۔ جی۔ کیا کریندن؟ چوکیداری، مزدوری والا کم۔ مزدوری والا کم، چوکیداری۔ ہک لاہور دی یونیورسٹی، اونکوں آہدن لمز یونیورسٹی۔ کیا؟ لمز۔ پرویز دے دور وچ بݨی ہئی۔ چھوہر چھوہر کوں کھلا کھاتا۔ نہ تعلیم دا، اصل تے زنا ہے نا۔ تعلیم دا اولا۔ او ڄݨوں سڑک دے اتے اس بندے آکھیا بھئی سڑک دے اتے نا چھوہر چھوہر معاذ اللہ ہک ٻئے نال بدفعلی پئے کریندن۔ تے میݙے کول ہک چوکیداری، میں انہیں کوں ݙنڈکا شنڈکا پا تے انہیں کوں شناختی کارڈ تے سارا کجھ کھس گھدم، کھس ڳئے تے میں فون کر ݙتم انہاں دے ورثاء کوں۔ ورثاء کوں فون کیتم، واپسی آیوں۔ تے ہک بندہ کار دے اتے حاضر ڈیوٹی کار دے اتے آیا۔ تے میں انہاں خوش تھیا کھڑا جو میݙی تعریف کریسی، انعام ݙیسی، اے تے بہت وݙا کم کیتے۔ جی۔ تے او جݙوں کار توں لتھے تے میرے کو پچھے، تم نے مجھ کو فون کیا تھا؟ میں کہا، جی سر، میں کیتا۔ تم پاگل کے بچے، وہ انجوائے کر رہے تھے، پکنک منا رہے تھے، تمہیں کیا تکلیف تھی؟ جھوٹے تے لعنت، سچا واقعہ بیٹا۔ وہ پکنک کر کے انجوائے کر رہے تھے، نوجوان تھے، تمہیں کون سی تکلیف تھی؟ تم نے ایسا کیوں کیا؟ او ڄݨوں بعد وچ اوں میکوں ݙسیا، اوں بھیݨ دے چوݙ بھئی یہ تو آپس میں بہن بھائی تھے۔ کیا ہن؟ بھیݨ تے بھرا ہن۔ تے حاضر ڈیوٹی ٻہوں وݙا افسر ہا، ٻہوں وݙا افسر ہا، حاضر ڈیوٹی۔ او ہنائیں کوں بس اچ پیندا، کپڑے دھویندا تے ڳیا تے میکوں آکھے خبردار، اگر آپ کے یہاں چوکیداری کرنی ہے یا لمز یونیورسٹی میں تو آپ کے یہاں ایسا یہ آپ نے بہت بڑا گناہ کیا، بہت بڑا گناہ کیا ہے۔ آپ 3 مہینے تھانے میں رہیں گے، کیونکہ تیں وݙا گناہ کیتا ہے۔ اے تے ہک واقعہ نہیں، ہزاراں لکھاں واقعات نے، واقعات ہی ہن۔ ایں ڳالھوں اساں اے آہدے ٻیٹھوں بھئی بچ ونڄو۔ کثرت، طاقت، دولت، عورت، حکومت دے پچھوں اندھے نہ تھیوو۔ اپݨی آخرت بچاؤ اور اپݨی عزت بچا ونڄو۔ عزت بچاؤ تے دنیا بچ ڳئی، آخرت بچا گھدی تے سمجھو ݙوہیں جہان بݨ۔ بے شک، بے شک۔ دعا ہے اللہ رب العالمین۔ آمین، آمین۔